فهمتي؟ صحيح، سمحونا تاع ال live الاول، الناس كتعيط بزاف تاع ال live الاول، وانا معايا ال live الزواج. هاد المهمة الصرخة تاعها الجزائر كاع تهزت لها، الجزائر كاع تهزت لها بالصرخه تاعها ودعات على دعات. حنا واحد اللي ما يكونش مليح ما ندعوش عليه بدعوة الشر، مهما كان ندعو عليه بالهدايه. وباذن الله تعالى وقدره الله تعالى، انا ماذا بيا شخصيا، ماذا بيا يجي، ماذا بيا نردها هي ولدها، وباذن الله تعالى نردها هي ولدها، ولدها يرفدها، ولدها انا عارف باللي يرفدها بقدره الله تعالى. تطلب منه السماح ورانا واقفين معاها بقدره الله تعالى. راه معنا سليم، ما خصنا بقدره الله تعالى ما خصها والو باذن الله تعالى. محدراها كما يقول لك مع ولاد بلادها، مع ولاد الجزائر، والله ما يخصها والو. عاودي هضري معاه ولدك ودعي لها. انني باغيك تسامحيه، انني باغيك تسامحيه، والله ما يسمح فيك، والله تامني قادر هو دروك راه يبكي عليك، راه يبكي عليك. ولدك سيدي احمد بخوتك. والله لا رانا راهم معاكم، ما تخافش، معليش. جا كانوا جايين كانوا عندك. معانا، إحنا كانوا مشينا. معانا. كانوا معانا. مريض. كانوا معانا وما خصك والو معاهم. صايب. فهمتي؟ الله يحفظك، الله يحفظك. خويا. انا نديك وين ما تبغي. باغي نسقسيك، شوفي فيا، شوفي فيا، تعيشي معايا في الدار، نديك عندي لداري. وين ما بغيتو ديوني. هي صاي ميمتي، الله يحفظك، صاي ميمتي، صاي ميمتي، صاي ميمتي، دمعتك غالية، ما تبكيش، صح ما تبكيش، الله يحفظك، دمعتك غالية، والله الا دمعتك غالية، ما تبكيش، الله يحفظك. ولادي نغبنت. طلبي، قول له الله يسامحك، هضري معاه، انا ولادك. واه راني ماشي نشوف. قول له الله يسامحك. يا سيد احمد، انا امك اللي نقول لك سيد احمد، وليدي، ولدي الكبيده، عينيا، وليدي، انا اللي طلبت عليك وسافرت عليك البلادات، انا مسامحاتك، بصح ولدي وعلاه قصتني؟ انا الميمه، انا اللي كنت خامجه امك ولا كنت معسله امك، انا الكبيده، انا نمشي نخونها ونطلبها ونجيبها لك، نمشي نكرديها وخلي الناس تسالني ونلبسها لك. سيد احمد وين راك؟ دوك يجي امي ما انا والله. مريضه. والله لا يجي عندك، دوك يجي ان شاء الله، يجي عندك، يجي عندك، والله لا يجي عندك. قادر خويا، نبغيك عزيز عليا، ربيت لك وليداتك خويا، انا سمحت فيا، انا عندكم يا خت وحده. ما سمحش فيك، غادي يجي يديك، غادي يجي يديك، ما سمحش فيك. طلبي منهم السماح، احنا واش ولادك. نقول لهم؟ انا قولي الله يسامحهم. الله يسامحهم. والله يهديهم. وانا مريضه. ويجيو إن شاء الله. خوتي عذروني، انا وحيده ومقطوعه، ما عندي احد. انا عندك، احنا مش ولادك. انا لغيت على ولاد احنا مش الرمشي ولادك. ولغيت على ولاد الرمشي. ولاد الرمشي جاو عندك كاع، راهم في شوفي كاع الجزائر، والله الا كاع كاع ما بغوش عليك، كاع ما بغوش عليك. يا سمحي، يا شوف يا امي، اسمحي لي، الله يحفظك، نقول لك واش تطلبي منهم السماح. واني سامحت لكم هادي. الدنيا والاخرة. هي هذه هي. يا خويا. تعرف اش خصني؟ بصح تقولي لي سامحه بلا دموع، بلا دموع، بلا، وحنا رانا هنا، شوفي احنا رانا ولادك، شوفي احنا رانا ولادك، وما يخصك والو، ما يخصك حتى حاجة. طيب فهمتي؟ حنا جينا، السلام عليكم، حنا جينا ان شاء الله باش نديروا الحل. هاد المراة اللي رفداتك بارك الله فيها، الله يعطيها الصحة، الله يجازيها، وكيما رفداتك في الدنيا طلبوا ربي ان شاء الله يرزقها الجنة ان شاء الله الرحمن الرحيم. وسليم وانتم. انا حاجة اللي السما يهود لكم انا عريت لكم، يا ربي راني على حفرتك يا مولانا، راني على تبكيش، ما تربش روحك عمرية. كيما وكلني سالم البارح وغطاني ولمني، يا ربي لما في الدنيا والاخرة هو هاد الشباب، يا ربي هاد الشباب اللي راهم يجريو في طريق الخير ويلموا المغابي كيما انا، يا ربي يا ربي نصرهم في الدنيا والاخرة وعلي علامهم. بعد عليهم المصايب كما يا ربي راني مريضه، اديني عندك قديش. نديك، شوفي نديوك، ما خصك والو، نديوك صاي نديك. شوفي تعرف واش خصني نشوفك، شفتك تبكي، انا خصني نشوفك غير الضحكة تاعك نشوفها. نشوف غير الضحكة تاعك، نشوف غير الضحكة تاعك، شفتك تبكي درك نشوف غير الضحكة تاعك. سلمى شوفي خصني من اليوم ان شاء الله باذن الله تعالى الحزن يمشي لك، يمشي لك ان شاء الله، حنا واقفين معك ما نمشيش منا حتى تكوني غاية لاباس. صاي يا ميمه، يا بصحي دموع، خاف خاطري نشوفك كيما خرجتي لعندي. هي شوفي، هي شوفي. سكوري عاود يقبضك يطلع لك ولا يهود لك واعر. المهم الحمد لله يا ربي. انا ال message اللي بغيت نوصله. تطلب السماح من ولدها، خاطر parce que الدعوة اللي دعتها والله العظيم ما سهلة، الدعوة اللي دعتها الحجرة تفتتها، الحجرة تفتتها. سالم قلنا انا بقيت نبكي ولدي هو الحجر انا معاك. ولادي. ولادك يبغيوك، خوتك يبغيوك، وطلبي منهم السماح. انا نقول لك ولاد الرمشه واش باين يديروا لك، العالم راهم ولاد الرمشه ماشي يبنيو لك ويبنيو لك ويسقدوا لك الناس ويعدوا راهم لك وتعيشي غاية ويجيب لك ولدك يا ما هنا عند تخميش رجلك دروك. ويطلب منك السماح. البارح ولا البارح اللي قبلها نسايها صاي. غدوة مسكين وليد واحد. كل شيء جديد، كل شيء ولدها جديد. محمد. صايا ميما هي قعدت منا. ما قديش اني مدرارة. صح ماشي مدرار، ما خصك والو. صاي هي شوفي غير ضحكي لهم. واه. صاي ماريا ضحكي صاي انسان. ضحكي لهم، انا باغي نحكي لك حكاية باش تضحكي ول. ماريا صاي انسان. ها يا صاي يا صاي. شكون راه يشوف فيا؟ كاع الجزائر، كاع ولادك هادو كاع راهم كاع اللي يشوفوا في قلبه رحمه راه كاع ولادك يشوفوا راهم فيك، يشوفوا يوقفوا معاكم. كاع يوقفوا معاكم تبدل، كل ويخليوك. شيء تبدل. انا التليفون ما كل شيء حبسش على تنساه. جالك، كاع الناس تعيط على جالك. والله راهم يعيطوا على جالك، كاين اللي راه وحوست يقول لهم عليك جيبوها تسكن وحوست عندنا. عليك وجينا وما خصك والو. صاي صاي يا ميما. يا وليدات. يدعي لهم دعوه الخير. يا ربي يحفظهم، يا ربي يسترهم، هذه هي. يا ربي يحفظ لهم وليداتهم. آمين. قادر خويا راه ديما ما يرغبنش ويزيد كان يرفدني يكمل رضاه. ان شاء الله احنا ماشي عنده ويجي عندك. قادر خويا ترفد تما. انا ماشي يجيبوه. زيد رفدني راني مغبونه وعارف واش كاين. صاي صاي. يرفدك يرفدك والله عبد القادر ناس ملاح، اخواك ناس ملاح. نعم قادر دما ناس دما ملاح. خير مني انا. واه ناس ملاح. ديما عبد ايوا ها شتي سبحان الله. يزيد يكمل والله يا امي عليا. شوفي. انا ربيته وانا اللي زوجته شوفي. وتعبت عليه. شوفي يكمل. سقسي ولاد من يخلف لي يعرفوني، سقسي بونوار فتحي عبد القادر يا سا ما نذكروش الاسم. شوفي شوفي احنا ما نذكروش الاسم، والناس راها تشوف فينا، والناس تشوف فينا. ما غطيتش وجهي عريته انا بنت يا البلاد. واه تبت البلا يا صاي قلنا ما تبكيش. صاي لا انا صاي هي هذه هي الدمعة، انا خصني الدمعة تمحيها. صاي الناس كاع توقف معاك والله ما يخليو عليك الجهد، والو. يرفدوك فوق ريصانهم. ما انا خص- فقيرة لاقصى درجه غير ما كنتش باينة. يا غالي. فقيرة لاقصى درجه، نحكي لك حكايتي انا غانية وياك. شوفي انت يا غانية بثقة الله، ربي كبير ولا لا؟ سبحانه. ربي كبير ولا لا؟ فقير لاقصى ربي درجه. كبير، ربي كبير، ربي اللي خلقه ما يضيعها. صاي نملة نملة ربي جايب لها رزقها بقدرة الله تعالى. أنا بغيت نسمع كاع الناس، أنا علاش درت ال live؟ باش نسمع كاع الناس باللي سامحتي وسامحتي ولدك وسامحتي خوتك. أنا غير هذيك الدعوة ما بغيتهاش، هذا ما كان. جيت لعندك خصنا نحسنوا الصورة. ولادي نحكي ندير معاك. معليش. بالي سيرت بدات منا جات وليداتي. معليش معليش معليش. أنا الأم غالية، رانا معاك. هاي. وليداتي انا هي الام. صاي. والولد يقول لي ما صاي. يشوفش فيك نكرهك. لا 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 شفتك لا صاي. لا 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 الجن. لا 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 انا لا. الام علاش؟ صاي كل هاي شيء ماريا هذه كل شيء صار بيسلك. انا خاطره باش نحكي. سمحي لي تو نقول لك، سمحي لي. صاي. سمحي لي. ان شاء الله الرحمن الرحيم رانا وصلنا عندها، وراهم هنا ولاد الرمشي ما شاء الله عليهم، راهم واقفين معاها ومازال يزيدوا يوقفوا معاها بقدرة الله تعالى. هذه القضية توشاتنا كاع وتوشات كاع الناس اللي شافها، توشات كاع الناس اللي شافت الفيديو. بإذن الله تعالى رانا معاها وما خصها والو بقدرة الله تعالى. والحاجة اللي الاخر نرفدوها ما نخليوهاش هكذا بقدره الله تعالى، ما خصها حتى حاجة. سالم راه معنا ما شاء الله عليه، ربي يحفظه، حتى هو انسان يسعى في الخير ويجري في الخير، ربي يحفظه. يا ربي سر سليم، يا ربي سر سليم، يا ربي وكلني وشربني وغطاني البارح، يا ربي سر سليم. ان شاء الله مازال كاع يوقفوا معاك ان شاء الله. ننصركم مولي. حنا نخليكم ان شاء الله الرحمن الرحيم، ومازال بقدره الله تعالى ربي يوفقنا ان شاء الله ونديروا لكم فيديو تضحك وعايشة غاية بقدره الله تعالى. هاد الرمشي فيها الرجال وهاد الجزائر فيها الرجال، وتلمسان هنا ما يسمحوش في هاد الامور. هادي راه منا ونرفدوها على راسنا ما خصها والو، ونديروا لها فيديو ان شاء الله وهي تضحك. السلام عليكم. السلام.